Dinleme metnindeki Emine Hanım'a bir mektup yazalım. Yani hey lazım kan lazım netemele dinleme. Hem kul Emine Hanım Emine Hanım'a bir mektup yazalım. Felnektub risale li Emine Hanım. Dinleme metnindeki التي في الدنمى هون أبي أخبرني أمينة هانم هي قديش عمرها 32 yaşında أمينة هانم 5 yıl içinde 3 çocuk doğurdu. إنه قبل 5 سنين جابت أو خلال 5 سنين جابت 3 أطفال. هون يمكن بدنا نكتب د يعني دورو ي يانلش. بدنا نحل لازم نستمع المتين الأول. Onun hikayesi hakkında ne düşünüyorsunuz? Mada tufekkirun an hikayetaha? Ona neler söylemek isterseniz? Mada turidu an takulu laha? Konuşma. İkili gruplar oluşturalım. Linukavven mecmuat tunaiye. Yani tneyin tneyin. Ve arkadaşımızla üzüntülerimiz hakkında konuşalım. وخلينا نحكي عن مع أصدقائنا عن أحزاننا ده صورة وبعدين رولري ليشترلم وبعدين خلينا نغير الأدوار رول معنى الدور ليشترلم يعني دعونا نغير بيرينجي رول يعني الدور الأول geçmişte bir şeyler yapmak istediniz ama geçmişte في الماضي bir şeyler بعض الأشياء yapmak istediniz أردتم أن تفعلوا بعض الأشياء ama yapmadınız ولكن ما سويتوا şimdi arkadaşınıza anlatırken söyle şöyle cümleler kullanın yani هلا وأنتوا عم تشرحوا لأصدقائكم استخدموا هكذا جمل şöyle يعني هكذا جملالر جمل kullanın, istihdamı. Doktor olmayı çok istememe rağmen olamadım. Ruhma enni erettu en akuna tabiben Ruhma enni erettu kathiren en akuna tabiben olamadım. Lem akun. Yani lem astati en akun. Olamadım. İttane şimdiki işimi yapmaktansa hiç çalışmam daha iyi. إنه من الأفضل لو أني لم أعمل عملي الآن شمدكي شم لو من الأفضل يعني أنا اشتغلت هالشغل كان من الأفضل أن لا أعمل لو ما عملت كان أحسن بمعنى كان أفضل في تشالشمان يعني لو ما عملت أبدا ضهائية أفضل يابماكتانسا zorluklar yüzünden bir sebep el-su'ubat hayallerimi gerçekleştiremedim. Lem astata' tahkik gerçekleştiremedim. Yani lem astata' tahkik hayalati bir sebep el-su'ubat zorluklar yüzünden. Ba'da doktor olmak için artık çok geç. يعني من أجل أن أكون طبيبا من الآن فصاعدا أو بعد الآن أصبح متأخرا جدا توكيتش متأخر جدا الرول الأول الرول الثاني عم يحكي arkadaşınız üzüntülerini anlatıyor إنه صديقكم عم يحكي عن أحزانه onu تسلي أدركن şöyle cümleler kullanın. İstihdamu hakeza cümel ve entu amet lehu. Teselli etmek mu enu amet kallu bimana enu hada hazin ve amet havlu enu enu nuasi ayyuan muasa aynen aynen teselli etmek muasa teşekkür ederim sonra zaten bırakıyorum şimdiki işinde yani عملك الآن
En az doktorluk kadar önemli ve güzel. يعني عملك الحالي كمان يعني بكون صديقك عم يحكي عن أحزان وإنه ما صار وهيك صار وهيك صار، وإنت عم تواسيه بهذا الشكل، تقول له إنه عملك الآن على الأقل مهم وجميل بقدر الطب، دكتور لو قدر بقدر الطب. önemli يعني مهم ve güzel وجميل. işsiz kalmaktansa إنه بدل أن تكون بلا عمل yararlı bir şeylerle uğraşmak istemez misin؟ ألا تريد أن uğraşmak إنه تقضي وقتك فيه، تضيع وقتك فيه، uğraşmak تلتهي فيه تستمتع؟ أنا أفهم؟ تستمتع حاجة؟ لا هديك تضمنات شكارتمك، ورشمك إنه تلتهي فيه بمعنى الالتهاء. يا الله بشيء لا لا ورشمك استماز مثل، ألا تريد أن تلتهي ببعض الأشياء المهمة بدلا من أن تكون بلا عمل؟ يعني مو أفضل لك إنك تكون بلا عمل؟ tüm zorluklara rağmen رغم كل الصعوبات aynen hayallerini gerçekleştirmek için çalışmalısın yajib an ta'mal min ajil tahqiq kul الخيال evet الخيالات hiçbir şey gerçekleştirmek değil mi? Gerçekleştirmek. بكل مكان حتى هون إسا gerçekleştiremez. اشطوره هي هي مشان إذا تطلع معكم صح تضلوا تفرقوها. gerçekleştirmek وين لينا؟ تجي تزبطوا لنا الله يذكرها بالخير. آمين. gerçekleştirmek için çalışmalısın. gerçekleştirmek. Evet. Bak söyleyebilirsin işte. Peki tehki. Hiçbir şey için geç değildir. Yani min du yani mu متأخر لأي شيء. الوقت ما تأخر يعني فيك تساوي اللي بدك إياه هيك تواسي أرتك يلا خل دوكل بمعنى نصبين في أي الكلمة كمان سي الكلمة لازم أحكيكم إياها دوكل يعني إيش في بجيبتكم تحطوها عن الأزنتو عن الأحزان الشيء الخيال اللي ما قدرتوا تحققوه gerçekleştiremediniz gerçekleştiremediğiniz şeyleri üzüntüleri hayalleri söyleyin bana ben de buraya yazayım ya Mahmud مبلش عندك شو أسوي؟ لا تحكي لنا عن خيالاتك اللي ما تحققوا. خلي غيري يحكي أحسن. والله خليها سكت أحسن. استغفر الله. إيه والله استغفر الله. طيب حنان. بيت وجم. يعني حقول أنا مثل هاي الجمل اللي بالبداية بس إنه أغير الكلمات إيه تمام أوكي أفوكات olmayı çok istemem rağmen olmadım olamadım يعني لم أستطع أن أكون olamadım evet ama şimdiki eşimi seviyorum evet daha iyi ne çalışıyor Ben İngilizce öğretmeniyim. Çok güzel. Evet.
Yani Rahatkuli zorluklar yüzünden hayallerimi Yani بسبب Evet. الصعوبات ما قدرت أكمل أو أحقق أحلامي hayaller كمان فينا نقول Evet. أحلام تمام بسبب الظروف ve avukat olmak için artık çok geç. Kaç yaşındasın? Ayıp olmasa. 33. 33 yaşındasın. Daha geç Evet. değil. Daha erken. Erken? Evet. Maybe. دخلين الإنجليزي ما بصير ها. بلكي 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 عينا بالتركي يقول بلكي evet Evet, okumak istiyorsan bence oku. Ama işinden memnunsan senin işin de çok güzel. Yani öğretmenliği de ben seviyorum. Ama çocuklar Evet, olmasa ben seviyorum. Ben çocuklar de seviyorum. olmasa yani لو ما في صغار أطفال Aa, anne ma alim atfal. Hani büyüklere veriyorsun yani. el ey sanaviye. Ha güzel. Dur murahiki غير Evet. قول المراهقين ارجان يزيم ارجان ارجان Ergen. ايش تو بتعبوكي ولا لا ثاني يورارلار مي بما انهم كيزلار يعني بنات مو كلش متعبين بينما لو كانوا شباب متعبين اكثر ايه اخلص الشباب ما بقعد عقلي اي انه هون تركيا العكس انه الشباب عاقلين والبنات العكس للاسف معقولة يعني اللي انا شفته يمكن يكون العكس بس اللي انا شفته اها يعني هاري ده قزلار ده أقل يعني بكل مكان البنات بيكونوا أعقل دائما حتى ما بيمر عليهم فترة المراهقة البعض منهم أنا يعني سنين بعدهم أدرس صغار تعبوني كيف؟ سنين أدرس هذا ولد تعبوني أكثر من عمري الشباب إيه من حاليا على الدرسي عمر المراهقة لا حاليا مجازر شو بتدرسي كنتي؟ ني فيري يوردو رياضيات ماتماتيك ماتماتيك جزال بس هاي اعرفها جزال اما تشوك جزال تشوك سيفير ماتماتيك بيقول الفرع برانش فرع لو قسم يعني برانش فرع مثل تشبه الكلمة باللغة الإنجليزية برانش بالإنجليزي بس البنات أحسن من الأولاد طبعا البنات يسمعون كلام من الأولاد أحسن من الأولاد طبعا طبعا في بنات يا لطيف أي في بنات يا لطيف تمام هو صحيح ما تخلى بس أفضل أفضل ايه البنات افضل من الولد ايه افضل يعني هسه شويه هاي الظروف الانفتاح شويه خربوا الامور صحيح ايه ولا كان خبلا درر يعني والانترنت والوسائل كلها فتحتهم على الواقع انا ما ارتحت والله بس 4 سنين حرامات ويا البنات درست للاسف
والبقية كلها ويا البنين. لا أنا درس ابتدائية ما درس ثانوية. متوسطة. الله يعينك. متوسطة وإعدادي ودرس. بس يخبلن البنات بعدين يا أهل الأكياك، كل هاي طبيبة أسنان، هاي طبيبة شطار. إذا والولد الولد ما يبين تعبك وياه بالنسبة لنا إحنا هنا يعني. إي والله إي يعني كلياتهم طيب يعني ذاك من ذاك اللي تلقي وصل. لا مو الكل هي بس يعني الأغلبية. اي يعني اثنين ثلاثة ينعدون على صابع اللي شطار يعني، في حين البنات بالعكس.